مليون ايه خروج بحيسا تركينا وبحيسا ما إليكو الدنيه لو بحيا نيدي من هجاجية هو إلهي حتى خروج إله إلهي تركين لكو بحا وإيه الدتر إلهي قد بحيسا مصلحة توريسا هو إصلاح وحاق بني قد بحيسا إيه نفتا إيه تلكاق إيه تلكاق هجاج سوية كوكا إلهي تركي بحيسا بحيسا بنار ربي يسعى عقوة بي الحلو بعجر بقو صانية كوكا نيدي إنما العبان بني أبو النبي عليه السلام نيدي من بوحا كنتا كوكا نيدي وكب حينا هو خروج خروج هو قرار التكسر وعديدة إيه تكسر هجاجسة إيه معصية وغيرتا إيه خير كان تكبها ليسة إن من يدي نواتا إن كوردنا هنا نحن بحينا سباسا إن كوب حينا يا هيدا وتاسارنا توكلنا على الله وكفى بالله وكيرا سباسا مارتا أن كود عيسى لنا شركة نوى وحوية أدرنا تير نوى خروجات هل قاصر وارمينا كفر القينتو الله دي إلهي إلهو إن كبنا بين الدين تو إلهي وصدون جسع قرآن إلهي لما إنه أنا وحبب بالآمن هيني وأي يقول كي اعتماد إلهي بقى عيسى الله ويا قل كان عادي قال كله إيه صدق الجس خد أن دخطينه إيه هو شير لبلاد إساء إن شاء الله تعالى إلهي بطينه فضو هين إياه يا هو إلهي دي سبحانه وتعالى كما دي كما هو جيو ميكا سوافه إلهي كما هو جي سبحان الله إلهي سوى سوى الله ارتينا طب يعني دباته ومبحينه إدنا ما دباتينا إنه إدنا يسمك تستوصينه ريا وناس منهم وحويه إلهاتين ودر إلهي يبنيه إنه بحينه سوى سائر وطلن إلهي إنه أهدية التي ونوطن بيساداتي أجسنا سمعيني يوحي نوطن ونوطن بيه والسلام عليكم ورحمة الله وبركاته بسم الله الرحمن الرحيم سيدنا الشيخ وشيخ هو يقول ان قريه دقيقه بيش جبريل يونس وكان صديق خوغات ugu dhamaaday magaalada boorale iyo waxay ahayd turxaan bixintii iyo xuridii ergooyinka la soo xulayay sidii hore baan u sheegnay biidnillaahi kariim waqtiga aan joognay kaanba baxayaan guriga abdi yuusuf oo ahaa gurigii gudida lagu aasaasay ee waxaa soo hawlayna guriga lagu soo qabtay uu yahay waxaa xusid mudan inaan u ducayno abdi yuusuf tawal oo saddex sanadood gurigiisa halkaa loo daayay oo biyaha iyo shaaba loo kariyay intaa waxaan u sheegayaa uqaasha meel kasta ka timiday iyo ergeel jabuul yuunis waxa weeye insha allahu tacaala sida sheekhu sheegay khuruujna loo baxayaa waxa loo baxayaa dantii reerka waa wax diinta islaamka waafaqsan kana soo horjeedo ilaahay baa yidhi saddex haddee tiin mid awlilaamara samaysta waxa weeye waxa loo baxayay awlilaamarkii reerka hogaamin lahaa in halkaa lagu soo falangeeyo lagu soo doorto insha allahu tacaala saacaddan qulshee baan u baxaynaa waxaan jeclahay dahweynta jibriil yuunis inay meel kasta ay joogto waxaan ballan ugu qaadaynaa si cid walba ay uga jaahil baxdo inay nala soo xidhiidho iminka telefoonkayga waxa weeye 4451052 cid kasta oo su-aal qabta waan qancinaynaa insha allahu tacaala hanana lasoo weydiiyo insha allahu tacaala saacaddan waxaan uga baxaynaa qulshee wasalaamu calaykum waraxmatu llaahi wabarakaatu barwaaqo iyo nabadgelyo lagu soo lagu keenay halkii aan ku soconnay eheelka iyagu ahaa iminka waxa weeyaan waa duqaydii dhaqanka eeraha jibriil yuunis oo timiday magaaladii aan ku socdeen ee qulsheed nabadgelyaan ku libidnay waxaan aad iyo aad ugu faraxsanahay sida uu cana ee reer quljeed loo soo dhaweeyeen halkani waa halkii taariikhda u lahayd in dhaqanka la tago oo beel kasta oo reerka ka mid ah ay dhaqankeeda la tagto waa meel taariikh u leh kun iyo afar boqol kun iyo lix kun iyo lix boqol iyo afar iyo lixdankii kun iskaar kun afar iyo lixdankii farxad baan iyaan runtii aan wixiiba isku hagaajin lahay halkii waxa weeyaan geesigaa loo baxaystay aadan isaaq maxamed iyo lagu soo kala reebay aadan faarax abraar marka waa meeshii dhaqanka iyo siyaasadda wax intii reerka loo soo xoayo lala tegi jiray reer quljeed aad iyo aad baad u mahadsantiisaan loo soo dhaweyseen shucuur baad nagu abuurteen iminkana waxaan ku soo dhaweynayaa guddoomiyaha magaalada quljeed sheekh cabdillaahi ismaaciil fadlan
تفضل الشيخ عبد الله اسماعيل. بسم الله الرحمن الرحيم، وصلى الله على سيدنا محمد خير الانام وعلى اله وصحبه اجمعين. اما بعد، السلام عليكم ورحمه الله وبركاته. مرك كوبات مرك لبات وحن سود وينينا وانا جانا شرفي مرعب المواح انا من سود قاعدين وفتي كا ترسال وفتي قيدة قنكا جبريل يونس سود قاعدين مغالي دودي يدد كوبي يحال كي بسعدين ولي محوها قوار انسدان يكشران محوها وقتل قلين سود قاعدين مرك ان شاء الله تعالى اللي هو اللي مغربا هذا البدن اللي متعين سوق تجلعين كل واحد لي عي سوق واحد لي عي واحد لي عي جعل فرن كسوق واحد لا يروح كبرينا وجدت أنا صار لي أنا كان صار لي ولا ينفذ زي إن الله إن جاك بلو إن إله نبدي ولا جن هو إله سبحانه وتعالى يلا كبرينا السلام عليكم ورحمة الله وبركاته. المجالات ده مش حتيش يجرون استار ولا بعيا سن عرب هو الشيء ده اللي هو كلا تغيب يقول ده ايه استا اما حول الطباعي ما انتروا ومعلي فرح الله مر لبعض وحفظة علينا وقام كي وقام لها بيلا جبين ورس ايه دقن جلتيجا مسيلا انت هو دعيا ان انت هو دعيا هو دعيا او انت اللي احمر الدينو في يدان يقولوا ان حفظة الله يانو يمتاي يارو والله وانا كسر حريتونا الى اي نصف يعني الله وفجيه وباشنا هذه اسنة هنا نصف تدنبين يا رب معذلنا. السلام عليكم ورحمة الله وبركاته.